اسلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سارا سومرو ۽ ان بليٽن ۾ مون سان گڏ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته افغان طالبان ۽ ٽي ٽي پي ۾ ڳٺ جوڙ جا پڪا ثبوت آهن، دشمنن جي طرف کان انهن کي هر قسم جا وسيلا فراهم ڪيا پيا وڃن، دهشتگردي جو ناسور ٻيهر ڪير کڻي رهيو آهي؟ قومي پيغام امن ڪاميٽي جي اڳواڻن کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف وڌيڪ چيو آهي ته 2018 وانگر دهشتگردي جو مٿو چچري ڇڏينداسين، دهشتگردن کي عربي سمنڊ ۾ اٻوڙيو ويندو. محمود خان اچڪزئي قومي اسيمبلي ۾ مخالف ڌر جو اڳواڻ مقرر، اسپيڪر اياز صادق اپوزيشن ليڊر جي مقرري جو نوٽيفڪيشن جاري ڪري ڇڏيو. پي ٽي آء جي چيئرمين بئريسٽر گوهر پاران محمود خان اچڪزئي کي مبارڪون. بئريسٽر گوهر چيو آهي ته محمود خان اچڪزئي جي فارم تي اسان سڀني جون صحيحون ٿيل هيون. اليڪشن ڪميشن آساسن جا تفصيل جمع نه ڪرائڻ تي قومي، صوبائي اسيمبلين ۽ سينيٽ جي 159 ميمبرن جي ميمبر شپ معطل ڪري ڇڏي. قومي اسيمبلي جا 32، پنجاب اسيمبلي جا 50 ۽ سنڌ اسيمبلي جا 33 ميمبر شامل. خالد مقبول صديقي، اختر مينگل، مهرين ڀٽو، سائره تارڙ، سيد علي موسيٰ گيلاني، سيد عبدالقادر شاهه گيلاني ۽ ٻين جي ميمبر شپ معطل ڪئي وئي. سڪندرآباد ۾ ٽي ٻارڙا ارڙي وگهي فوت ٿي ويا. ڳوٺ ڪنبي شاهه بخاري ۾ ارڙي ۾ مبتلا ٻن ڀائرن سميت ٽي معصوم ٻارڙا زندگي جي جنگ هارائي ويا. فوتين ۾ ڇهن ورهين جو محمد حسن، پنجن ورهين جو نبي بخش ۽ ٽن ورهين جو الاهي بخش پوسدار شامل. ڳوٺ اندر ڪيترائي معصوم ٻارڙا اڙي سبب زندگي ۽ موت جي ٻي واٽي تي بيٺل ڳوٺاڻن پاران صحت جون سهولتون فراهم ڪرڻ جو مطالبو. سڪرنڊ ۾ مقتول راهو جنڊاوڙي جي قاتلن جي گرفتاري لاء سوين ماڻهو روڊن تي نڪري آيا. 22 ڏينهن اڳ قتل ٿيل راهول جي وارثن ۽ مختلف سياسي سماجي تنظيمن جي قاضي سرفراز چوڪ تي ڌرڻو، اڳواڻن پاران راهول جي قتل ۾ ملوث سمورن جوابدارن کي گرفتار ڪرڻ جو مطالبو. هنگورجا ۾ انتظامي نااهلي سبب ڪڻڪ جون هزارين ٻوريون خراب ٿيون، اسسٽنٽ ڪمشنر جاچ بعد رپورٽ پڌري ڪري ڇڏي، رپورٽ ۾ ڄاڻايو ويو آهي ته فوڊ گدام ۾ خراب ٿيل ڪڻڪ جون هزارين ٻوريون موجود آهن، جيڪي انتظامي نااهلي ۽ عدم دلچسپي جي سبب خراب ٿيون آهن، 50 ڪلو وارين ٻورين مان صرف 10 کان 15 ڪلو ڪڻڪ نڪتي آهي، باقي مٽي نڪتي آهي. عمرڪوٽ ۾ عورت هڪ ئي وقت ٽن ٻارن کي جنم ڏنو، ڊسٽرڪٽ اسپتال ۾ ڳوٺ هاشم پلي جي رهواسڻ ياسمين حميد شر هڪ ئي وقت ٽن ٻارن کي جنم ڏنو، جنم وٺندڙ ٻارن ۾ هڪ پٽ ۽ ٻه نياڻيون شامل، ڊاڪٽرن ٽنهي ٻارن کي صحتمند قرار ڏئي ڇڏيو.